ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وسلم. أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من اتبع نفسه هواها وتمنى على الله، أو كما قال صلى الله تعالى عليه وسلم. صدق الله المولانا العظيم، وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. وصل على جميع الأنبياء والمرسلين، وعلى ملائكتك المقربين، وعلى عبادك الصالحين، وعلى أهل طاعتك أجمعين، وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. الله تبارك تعالى قرآن پاکس منز متقین ہن گڈنک صفت بیان فرمومت: الذین یؤمنون بالغیب، تم ہسا غابس پاس کرن. غابک معنی کیا گو؟ یس چیز اس بوزن یہ یس اس آواز پان بوزو، یا کن تعتبار کن مشین ہن ذریعہ اگر اس کن چیز اس متعلق معلومات سبدن، سو چیز چھ سان خاطر پتہ غب کی غبس پہ ایمان ان معنی گو کہ اللہ تبارک تعالیٰ ہن یس عالم کھٹت تھومت یس نش بوزن یون یس مخلوق کھٹت تھومت اللہ تبارک تعالیٰ ہن یس نش بوزن یون کی اور تات عالمس متعلق تات غبی مخلوقس متعلق اش اطلاع دزمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پتہ تر پہ پچ کر مثلاً ملائک بوزن کہین اس حالانکہ ملائک ست پکن پہ تھی ملائک اس حفاظت خاطر ملائک ست اگر ملائک اس حفاظت کرن نی
يزن بياخ لشكر شو سچن بوزني ون كين شيطان سن لشكر سو كاري انسان اس حمل انسان سن اهل و عيال اس كاري حمل انسان هكنا تات لشكر اس پوشت كين يلن بوزني آو الله تعالى جو سان حفاظت خطر بياخ لشكر بنومن ملائكن هن لشكر مگر نشاشون هم بوز نشاشون يم بوز إذا كان الإنسان مرن اوہن روح کو چکا سن یہ چھن پتا ہے کہیں یہ آو نازتا ہے بوزن کنسے اگر یہ چیز بوزن ایسے ہیں یون کنی مشین ہن ذریعے تلے ایسے ہیں یمن چیزن پیٹ ساری خود زیادہ یقین کرن والی پاس کرن والی تیم لوگ یمن نش مشین مشینری چھ سانی خود زیادہ یقین مگر یہ چیز چھن مشین سے تی بوزن یون کہیں اگر کام پانی عقلی سیدھی کیا سمجھت تلگا ساری ہم دنیا ایک بڑی بڑی عقل مند دانشور تمنگا سی من چیز ہم معلوم آسن مگر یہ چیز چی انسان صرف مانن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماؤن سیدھی تیگا تیمو چی یہ چیز وشمی تی ملائک وشتیمو شیاطین سن لشکر یوستیمون بوزنی ون آسمانن ہور کیا چھ یہ چھ مشاہدہ کرمت رسول پاک صلی اللہ علیہ وسلم قبر مز انسان تراون امس کیا معاملہ گسن تیت فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم پتہ ام ساتھ اللہ تعالیٰ نے سوز دنیا مز کم کال خاطر پتہ فرمو پتہ چھو تہ واپس نیرن مقصد کیا بیان کرن تہ کم موجب سوزو اللہ تعالیٰ دنیا یت کار یور تہ لک یت بستی مز اڑ کاربار لائن ہند اعتبار اڑین مال مویشی ست آسان تیر گپن تم تمے مقصد خطر پریت کا انسان جو کن خاص مقصد خطر تمہ سو مقصد ذہنس مز آسان ادھے کٹ اللہ تبارک تعالیٰ اس سوزمت یور فرمون مے سوزم تہ یور تہ کرو مین عبادت تو بندگی میان حکمن پہ پکو تمہ مطابق گزرو زندگی پتہ یل دنیا ختم گچھ یا یل انسان مرن چھ ام پتہ ہسا دم بہ امس انعام امس دم بہ مزور تو اجر تمن سارنی کامین یم کم کام کرمز آسن اگر ام انبیاء علیہ الصلوۃ والسلام ہن فرما برداری آس کرمز خاص طور سے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیاز ون چھ تہندی یوت شریعت باقی پرانی شریعت گئی سارے منسوخ اگر ام انسان تمہ مطابق زندگی آس گزرمز امس کوتا انعام دی اللہ تبارک تعالیٰ اس ہکو سہ اندازے لگے دنیا مجھ پانے پیون مکان بناوین مرن پت یہ مکان بنوت آسان اللہ تعالیٰ تم چھ اس بناوین تت کی تم بن تم مکان آسن لکڑی ہند کی نا تم سیمٹ تمن مکان متعلق فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم اخ شیر آس سن سن اخ شیر آس چاندی ہن انداز لگو یہ اگر کان انسان ہوٹل مل ہے مکان مل ہے کتیا لچھ پینس بر حالانکہ شہری مکان یا کنہ ہند یا لکڑی ہند ویت اخ شیر آس سن سن بیا شیر آس چاندی ہن تو سہ مکان کتا قیمتی آس یہ مکان مل پہ اخ مکان نی اخ ہٹ دنس تی یہ اخ ہوٹل گو یہ گو بیا بس یوت ات علاو چھ حکم ہند یہ بی سند نا فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم اس ہسا لکٹ درجک جنتی آس بڑ درجک نی لکٹ درجک جنتی تمہیں دی پروردگار تیوتا بوڑ جنت یوتا یہ سوری دنیا سوری دنیا امہ کھت دہ گن اما پروردگار جنت بوڑ کتا آس یو تمس انسانس تک دن یہ یہ پی کما تک چھ کما کہین بالکل نی کہین سوال یل کماؤ کماؤ کیا اللہ تعالیٰ فرماؤ سہ میون مہمان خان دار السلام سلامتی ہن گھر پروردگار سن پنن گھر کیا پنن گھر کیا فرموک اللہ تعالیٰ سے اکھ نام مبارک سلام توجہ پر یا سلام یا مومن یا موہمن تو دار السلام گو سلام ول سن گھر یعنی پروردگار سن گھر یل کا پوس کن جائے گسن چھ تمہیں چھ تک رن پیون پانے کی تمہیں چھ صفائی پیون پانے کرنی کی بلکہ گھر وول تو میزبان چھ دسترخوان تہ پانے بچھاون تمہیں بس ات پٹرا تو کھون اللہ تعالیٰ فرماون یہ مین بند واپس سن دنیا مز ایمان ہے تو اعمال صالح ہے تم مین پچھ
تہند انتظام کرو پانے لہذا چھ تم مکان بناؤ ضرورت کی مکان میں صفائی کرنی ضرورت کی رن چھ ضرورت کی تیل کیا سورے اس بنا بنایا تیار بیچو میزبان احترام کرن پچس اللہ تعالیٰ فرماون بگر پانے احترام تو اکرام پنن بندن یم جنت مز آسن میزبان چ استقبال نیرن مہمانس سلام چس کرن قرآن پاکس من اللہ تبارک تعالیٰ یم ذات پن جل وائی جنت مز جنتی سیل کلام کر جنتی ست گڑ کر سلام پروردگار پنن بندن یہ قرآن پاکس مز السلام علیکم یا اہل الجنہ اے جنتیو سلام اسن تہ پہ قرآن پاکس مز سلام قولم من رب الرحیم امیک معنی گو اللہ تبارک تعالیٰ سنی طرف یہ تم سلام ون سدی کتھا اس یمس بندس پروردگار سلام کر سہ ہن دوزخس گھت کی سہ ہن ذلیل گھت کی سہ آس نا عذابس مز کی سلام کرنس سلام علیکم سلامتی اسن چپ یہ سلام چن لکٹ دولت کی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تشریف معراجس ہم کلام سپدے پاک پروردگارس ست یور کر زرے چیز عرض اتحیات للہ والصلوات والطیبات امیک معنی گو اے میانی خالق مالک میانی معبود برحق میانی رب العالمین میانی پروردگار میانی زبانی عبادت بدنچ عبادت مالی عبادت ساری چانی رضا خاطر تر چیز کر عرض پروردگارن دت تر چیز واپس اور السلام علیک ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ سلامتی آسن تہ پہ اے میانی ٹاچ پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلامتی آسن تہ پہ السلام علیک ایہا النبی ورحمت اللہ بے آسن پروردگار سن رحمت وبرکاتہ بے آسن تہس برکت ترن چیزن تی ترے چیز بدل گویا پروردگار اس گڈنک چیز عطا کور رسول پاک صلی اللہ علیہ وسلم سہ کرن سلامتی عطا امیک معنی گو ام کھود بڑ دعا چھن کان سلامتی ہند گرش جنت پروردگار کر پانے انتظام اور اگر پچس دود دگ آر وول انتظام کرن کہ امس گھس نود دگ روزن کی یوتا تمس چلے تیوتا پروردگار فرمائے مین بند آئی مینس جنتس مز بچ میزبان یم چھ مہمان ون یمن دود دگ کہین دن دود کلس نود کان چیز نہ اعلان گھس ہے جنتیو اس تہ یہ جنت دتو صحت وی ہمیشہ روزیو تھی صحت مند بیمار گھو نا کس انسان یسان بیمار گھن نمت وہر بڑ تپان وی گھوم صحت روزن ٹھیک حالانکہ ونس پتہ بہ نیرو دنیا مز مگر توت دپان یم دہ مے دنیا مز آن تم دہ مگر بہت گھس روزن کیا اور تو دور بیچ انسان یسان کہ مین نعمت گھس ختم گھن کی مکان چھ بنوت یہ گھس روزن برقرار ات گھس نا آپت ان کہین مال و دولت چھم ات گھس نا کن قسم نقصان گھن کہین اس لیے گھس اعلان اے جنتیو اس تہ یہ جنت دتمت چھ یہ جنت نمون اس تہ واپس کی یہ گو تہ بطور وراثت ہمیشہ خطر ابدن ابدا اعلان گھس جوانی اچھا بجر یہ انسانس پریشان کران دپان ات بجر چھم آمت وچم نا کٹھن ہیکت کہین اعلان گھس ازک پہ روزیو تہ جوان ساری آن تیتر وہر تمام تیتر وہر مول تیتر وہر نیچو تیتر وہر تو بڑ باپ تیتر وہر تمام کیا ون بجر کی تو نہ بجر نہ تکلیف اور نہ کم پریشانی بالکل نہ کچن ورین دہن ورین وہن ورین نہ ابدن ابدا دوستو کچھ بڑ کامیابی میج امس ولکم فیہا ما تشتہی انفسکم یہ تہ دل یسو تہ ملو تہ آسمان آس پرند وڑان آسمان امس یہ بن کن خیال کہ بہ کھما ام سند ماز دنیا مز اگر پیٹ کن جانور وڑان آ پت کر انسان بن کن تمنا بہ کھما ماز اہند اد کورن تمنا تو کورن مکلو قصے یہ کت رٹ امس جانورس پتہ اگر رٹن تہ پیس کچا کوشش پیس کرن زال چھس تھون لگت مارن چھس پتہ پتہ چھس خش کرن تمس حدیث پاکس مز کیا ام کور ارادہ یوت یک دم آنن فانن امس جانورس آو خش تہ کرن امس کریک تیر تہ الگ اہند ماز آو اگر یہ بجت یس ماز کھن تو بزمت ماز یہ برونٹ کن اگر یہ دگت ماز یس کھن تو دگمت ماز یہ برونٹ کن
اگر یہ ارجو رستی یہ کیوں تو ارجو رستی کباب آشن میں برونٹ کن رستہ آشن میں برونٹ کن کھون ارجو کود گشن یم ارجو رلی ای بی یم تیر رلی ای بی یم بنیو بی جانور تو پوپ برونٹ کن دراب برونٹ کن قرآن پاکن فرمو فلا تعلم نفس ما اخفی لهم من قرة اعین جزاء بما كانوا يعملون کونسی چن پتا اس کیا چھ کھٹ کھٹ تھومت تہند خاطر آرام راحتک سامان حالانکہ قرآن پاکن کر پان تفصیل بیان تم کو زیادہ تفصیل کر بیان رسول پاک صلی اللہ علیہ وسلم امی باوجود اللہ تعالیٰ فرماون تو چھو نہ پتہ میں کیا چھ تہند خاطر تھومت بنائت اما وجہ کیا چھ شنیدا کئی شبد مانند دیدا ایک شخص نوز بوزمت یوت فلن جائے چھ جامع مسجد شریف فلن جائے چھ فلن بستی آب ہوا چھ بڑ بہترین مر وچمت اوسم نہ کہین دوستو وچن والی ہے کہ صحیح نشاندہی کرت سی ہے کہ ون پور حالات بوزن وول ہے تم حالات پور انداز لگائت کی بوزن وول بوز بس صحیح انداز لگائی نہیں کی کنی چیز کنی بستی من سہلاب دور کیو بوز آن سہلاب آمت مگر صحیح انداز ہوں لگائت کی سہلابس من ہمو پانے وچ تم آج پتہ کہ نفسی نفس عالم کیا اس لہذا یل انسان مر پتہ چیز امس برونٹ کن ان تر امس فکر کہ خدا سن جنت کیت اور اللہ تعالیٰ بچائن دوزخ تہ کیت یہ لگ تمہ سات پتہ توتان لگ نہ پتہ کی قرآن پاکس من معشر کس مادنس من نفسی نفس عالم ساری آن گمت تتر بتر مالس ان شر ات شر دن مول ات کہین یہ فرمو قرآن پاکن بی حضرت سنین یم حضرت دود آسان چاہناون پنن شرین دود شرین چھن کان تراون مگر قیامت یم سات یی تم سنین دود شرین تہ ترائت یوم تظہل کل مرضعت عما ارضعت دود شرین دوستو سہلاب اس اوتر پی اس نہ مول کت تو نچو کت تو خاندارین کت موج کت افراتفری ہند عالم اخ ثلن یور ہخ ثلن یور حالانکہ سارے اس پتہ سہ کن خاص علاقہ سہلاب تھزر سی گو تو تتن چھ سہلاب کہین مگر معاشر کس مادانس من یپر تش نار یپر تش نار پکن یپر تش دوزخ نار پکن برونٹ برونٹ اور خبر کت تھزر آ دوزخ کس نارس اور اس چیز تکن آت نیون چن کرت امہ سات انسان چلان امہ سات کس افراتفری ہند عالم آس لیے دنیا من ہک نہ انسان امیک انداز لگائت کی نہ جنت انداز نہ دوزخ انداز نہ معاشر کے مادان انداز نہ قیامت انداز مگر یقین گھس آن مسلمانس یم ساری چیز مگر یم کر وچ انسان مرن پتہ مرن پتہ پریت کان انسان وچن سہ مسلمان استن یا کافر استن مرن پتہ وچن چھ ساری سو عالم مرن پتہ کت کٹ وچن ساری سو عالم یوتان انسان یت دنیا من توتان اللہ تعالیٰ امس پردہ تھومت بتھ سہ عالم یہ بوزن کی مرن وز سہ عالم بوزن مرن وز ملائک تہ بوزن قرآن پاکس من مرن وز انسانس اچن ہز پٹ تھود تلان فکشفنا عنک غطاءک فبصرک الیوم حدید امس ملائک بوزن آج یہ اس ملک بوزن کہین حالانکہ ملائک سیت مسجد پاکس من ملائک سیت توے فرموک مسلمان سن اس گچ آن صاف و شفاف امس گھس نا بدبو یہ اسس کہین کیاز امس ملائک سیت آسان اخ صاحب صاحب اس چوٹ بناون پتہ اس انن کی سن رچا تھون اس پت داری پہ یت کمرس من قیام اس کورمت رسول پاک صلی اللہ علیہ وسلم پان اس صاحب صاحب ہری باسان بنس کمرس من عارضی قیام کرت رسول پاک صلی اللہ علیہ وسلم یتس کالس پت حجرے مبارک بنائک پتہ اس کھاڑن بان پتہ اس تم من سو کھون بز اس کھون یہ تبروک آسے تھومت پت رسول پاک صلی اللہ علیہ وسلم تم تہ ایک دہ بان پتہ آو گنٹہ زو گنٹہ گھت کھوڑن ہور یم بان ٹھانڈ تلن ات اس نہ دستی مبارک لوگمت کہین رسول پاک صلی اللہ علیہ وسلم یہ اس جوں کتو اتے کٹ سو گھابرو دون میں شاید کیا تھا غلطی گمس مش ناراض گمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیاج آج نمو تناول فرمومت کہین سو آو عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم آج میں ناراض گمت فرموس کیاج حضرت تل چون آج بالکل کان چیز تناول فرمومت فرموس نا ناراض چھ نہ گمت کی حضرت تیل کیاج چون تہ تناول کرمت فرموس ام موجوب کہ
كشف نول غند چوٹ موت كاشف چوٹ موت نول غند چه چیٹن بنا موت اور بشوز نول غند كيا ون كي عرض کرن كيا جي فرموز كيا جي اس سي چو ملائكن پر ون کلام کرن ملائك سنس خدمت اسم جيوان تم جاشت کلام کرن جبرین امین علیہ الصلات والسلام جاش نزدیک یون وحی ہے تمیش چ ام کی مشک سے تکلیف واتن لہذا تو کہ اس کمون گویا کہ کسی ایمان والے گچ اسن می یقین مش ملائک سویت ملائک شمی سویت میانی بدن من گچ نہ بدبو نیرن کی میانی اس من گچ نہ بدبو نیرن کی تو اس استعمال کرن خوشبو رسول پاک صلی اللہ علیہ وسلم اتر اس استعمال کرن اگر روایت اس من شو یلی بند ذکر لاگن چھ کرن اللہ اللہ ملائک نزدیک یون انجس اسس درود شریف پڑھن اور ملائک چھ برابر پنن بوت لاگن انجس بوت سیت یوتا نزدیک چھ تیم انن پنن کال پچ بوزن ہن درود شریف تو ہن ذکر ون اگر ایمز بات بو ائی سیون امک مانے گت من وات ام سیت کیا تکلیف وات گویا کہ ایمان والے گس من چھ تن خیال اس یتکڑ اک مسلمان 20 انسان اس بروٹھ کن نتنن چن روزن کی شرم چھ سیون اتے کڑ اگر کُنے زن کمرس منز تہ آسی کُنے زن آسی کمرس منز تم سات تہ گس انسانس ہائی ہو گلب آسن ٹھیک چھ ونکہ چھن انسان وچن یت کہن مگر ملائک چھ مے وچن اگر چھ غسل خانس منز اجازت چھ دتو فقہائے کرامو یوز غسل خان چپر بند آسی تم سات فرموک قبلس کن گس سان کرن وز بت تھاڑ کرن نہ گس بت کرن قبلس کن نہ گس تھاڑ کرن قبلس کن ام سات انسان بالکل کیا آس نتن آس برہن آس اتھے کٹ اگر ضرورت پور آس کرن استنجا پیشاب آس کرن تم سات تہ گس نہ قبلس کن بت تھاڑ کرن کی بلکہ دومس طرفس کن گس بت تھاڑ کرن یم زن شٹھا تھدی پائی کس آسن تم اس تم سات تہ کی نت کی پلو پانس بدنس پہ تھوان تہبند وغیرہ لونگ وغیرہ تھوان اگر چمو اجازت تہ دت مگر امہ علاوہ اس کمر کا تم سات انسانس یہ خیال تون کہ مین ملک چھ ست فرموک یمن چیزن ست انسان شرم کران چھ تمن چیزن شرم چھ گسن ملائکن تہ ملکن تہ تمہ شرم گسن گویا اک مسلمان زندگی گزاری امس گس قدمس قدمس پہ یہ تصور آسن یقین آسن کہ مے چھ بیاک جماعت ست مے چھ بیاک جماعت ست فرمو بیت الخلاء علی اچو دعا پڑھو ضرور اللهم انی اعوذ بک من الخبث والخبائث ارضا کرنا حضرت کیا اس پڑھو دعا فرمو امی موجوب کہ بیت الخلاء من شیطان سن جماعت بہ ہون تم چتا دی وسوسہ تراون انسانس قسم قسم خیالات چ تراون گند خیالات یہ دعا یل پڑھو اللہ تبارک تعالی چو تہذن نظرن درمیان تمس انسان درمیان اک دیوارا کرن قیم پتہ تمن انسان تمن شیطان امس پہ نظر پیون تم چن ہکن حملہ امس کرت کہین یل واپس درو حمود پڑن مسجد من ساو دعا پڑن فرمو یل کان چیز کھون ہیو ضرور پڑو بسم اللہ والا برکت اللہ اگر نو پڑن تیل چھ شیطان شامل گسن ات سی برکت چمس ختم گسن یل انسان ذکر و اذکار کرن دعا پڑن تلاوت کرن ملائک سمس سویت روزن یس غیبی نظام یس نش بوزن شیون کی اثر سے غیبس پہ چھ انسانس کیا کرن ایمان انن تمی مطابق چھ زندگی گزارن دوستو دنیوک عش چھ عارضی عش الگ دنیا من تہ گھ خدا تعالی انسانس راحت کرن عطا آرام کرن عطا عزت کرن عطا ممانت چھن تت کی خدایس صحت منگن خدایس عزت منگن خدایس آرام و راحت منگن یہ ہچنمت پانے پروردگار ان کی خدایا دنیا من ول تکلیف وات نو نہ بالکل نہ کہیں فرموک ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الاخرت حسنتا وقنا عذاب النار یہ پروردگار دعا ہچنمت قرآن پاکس من کہ مین ایمان ول بند یل میں دعا منگن تم منگن میں ربنا آتنا فی الدنیا حسنا اے پاک پروردگار یتس کالس دنیا من روزو اس کر حسنا عطا حسنک معنی کیا گو حسنک معنی گو یت من میں کن قسم کا تکلیف وات نی کی کم پریشانی گس نی کی میون صحت تہ گس بہترین روزن میون کاروبار تہ گس روزن بڑ بہترین میون عزت تو آبرو گس برقرار روزن مین اولاد گس مین فرما بردار بنن کن قسم گس نی میں تکلیف واتن کی خورت گس نی میں کون چاہتن کہین
تس زندگی کر مے عطا تیت آرام تو راحت کر مے عطا دنیا مز گو تکلیف چھ کانسے مونگمت وفی العاقرۃ حسنہ یل بہ وخرس مز وات تت کتم کیا عطا حسنہ تت تشی مے آسن آرام راحت سکون عزت وقنا عذاب النار اے پروردگار بسے درخواست کرن دوست کی عذاب نش بچے جی مے سوال جو دنیا مز کیا تیل انسان بیمار تھی گھن تکلیف تھی واتن آخرتس مز آس بالکل کان تکلیف کہین کان دود کان دگ نا فرموک دنیا مز یہ چیز پیش کیا یم چیز پیش فرموک یہ آزمائش گھر دارالامتحان یت مز ایک ایمان ولس آزمائش کن تہ اعتبار مگر تت آزمائش پہ اللہ تعالیٰ تمس پہ ثواب عطا کرن حدیث پاکس من یمس مومن بندس کونڈ آمت کیا کونڈ چاس پہ کور تم تمے سات کون چاس ام کور ات ست ات کٹ ثن نبر کڑت یا سزن ست پیس کڑن ات کونڈ اسنس تی دی اللہ تعالیٰ امس ثواب کونڈ اسنس اور اگر کان انسان تم آس چندس مز کان چیز تھومت مثلاً گڑ آسس موبائل آسس یا روپیہ آسنس امس انداز مس تھومت یت چندس مز ام یل ات چندس ات تروو ات وچھن چندس مز یہ کہین امس یہ گھابرو ہو دب شاید موبائل وس پیومت شاید مے پوس مے شاید رمت یہ گھابرو پنچس کھنڈس ام پہ تروون بیس چندس ات ات وچھن اچ یہ کان تیت مصیبتہ تس کان پریشانی مچھ حدیث پاکس مز اللہ تعالیٰ فرمان ملائکن ات تہ لکھو ثواب پروردگار ات کیا ثواب لکھوس ات لکھو ثواب امہ موجوب اکس منٹس گئی امس بچارس الجھن تو پریشانی اور بندے مومنس اگر اک راس تہ پریشانی دنیا مز پیش یی بہ سا لکھس تت ثواب تمیک بدلہ دمس کت اجر دمس بہ آخرتس مز اس لیے دنیا مز مونگمت حسنت آخرتس مز تہ آخرت حسنہ بڑا بدل انداز تتہ آس نا کن قسم کان تکلیف کان پریشانی دنیا مز ہیکن یم چیز یت لہذا بندے مومن یل زندگی گزار اہن زندگی تو بیس تمس انسان سن زندگی یمس نخرت پہ یقین آس کہین اس نا قرآن پاک مانن آس کہین یمس نا یقین آس رسول کریم سسمن پہ مثلاً کمیونسٹ آس سہ آس نا ماننے نوزب اللہ من ذل خدایس آخرتس روز تہن زندگی تو ایمان ول سن زندگی ات گھ آسن آسمان زمین فرق ہو آس نچن اتھے کٹ بے غم یہ خوش گوس تہ کھون یپر کن جائے کھیون میولس ان تھپ دت چوری ہند موقع آس چور تہ کرن رشوت موقع آس رشوت تہ رٹن غلط کرن موقع آس غلط تہ کرن دھوکہ دن موقع میولس تو دھوکہ تہ دتن سہ گزار یہ زندگی کیاز تمس چھ یقینی مے ست کیا کوستان جماعت یم مے ریکارڈ کرن چھ یم مے زندگی لکھن چھ مے کیا پتہ حساب دن پینتس پینتس آزاد زندگی تمس چھ پتہ مگر ایمان وول امس قدمس قدمس پہ ترن بگری کہ مے ہے حساب اللہ تبارک تعالیٰ مے ریکارڈنگ گھن اور مین تمام اعمال افعال ریکارڈ کرن دوستو یہ گزار تمہیں انداز زندگی اس لیے فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو اے میانو امتیو دنیا مز روزت یتن تہ آخرت مشد گھو یتن تہ موت مشد گھو فرمو ان تذکر الموت والبلا موت تھو یاد بلا تھو یاد موت کت کٹ یاد تھو حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم یل بستر شریفس پہ تشریف انن تمام امور سپدت کپتن نماز پڑھ تم ساری چیز ام پتہ بستر شریفس پہ تشریف انن پت یل شنگن لڑ تراون پت تم دعا پڑھن گوڑ بہن ات کٹ بستر شریفس پہ بہن پت پڑھن کی کلمات آیت الکرسی پڑھن چار کل پڑھن تسبیح فاطمہ یت ون پڑھن پتہ دشمنی دشتی مبارکن پھوک دن ات پتہ پنس چہرے مبارکس سر مبارکس شان مبارکن بدن مبارکس یوتان ات دشتی مبارک پھرنا ات پھش دن سرس یہ عمل تم کر ام پتہ آرام فرما تم سات تم پڑھن واریا دعا تمو من دعا بسمک ربی وضعت جنبی وبک ارفعه ان امسکت نفسی فرحمها وان ارسلتا فافزا بما تحفظ به عبادك صالحین یہ دعا پڑھن رسول پاک صلی اللہ علیہ وسلم بچ اکثر بیشتر جوانن ترغیب دیوان اگو
پرین بزرگ یمن نہ وین بچارن یاد گش کہین یا پڑھمت شکن تمن دما بروٹ کن مسنون دعائیں دپن نہ اشن پڑھمت دپوک زبانی کریو یاد دپن ہتا ستی ویر کیا گش مو وین یاد تمن چھ کاشر پٹھ پڑھن کرفی تم سات بسم اللہ الرحمن الرحیم پڑھن می پڑھن پروردگار چانسی ناوس پر ترو می لاڑ او چانے حکم سی وات صبح تھود آو تمن مجرا تمن آو مجرا امیک مانے کیا گو بسمک ربی وضاحت جمبی امیک مانے گو اے پاک پروردگار مے ترو لاڑ بسمک چانے نام مبارک سیت امیک مانے گو اگر پروردگار نندر انی انسانس کہیں نند سو ایک نشنگت سو کن چھنگی وضاحت جمبی وبک ارفعہ یلی بو صبح اراد کر وتنک چانے حکم سیت ہیک وچت چانے حکم ورا ہیک نہ وچت بسمك ربي وضعت جنبي وبك ارفعه ان امسكت نفسي اي پروردگار اگر چ میون روح بند توت کرت کیا توت کرت یل ترو تن کین فرحم ها تل کرجس رحم تل کرجس یعنی مینس روحس مین ذاتس پٹ کر دے رحم و ان ارسلتا ها اور اگر چ یل ترو تن فافز ها تل کرجس روش کیا کرجس بما تحفظ به عبادك الصالحين اتھ کٹ پن نیک بندن روش کر ام تل طور فکر اللہ تبارک تعالیٰ چھ نیک بندن روش کر نیک بندن روش کر نمازی ہند برکت تمن بچاون تلاوت کی برکت بچاون پزر کی برکت بچاون تمن حادثات من کڑن تمن کن نت کن طریقہ انن تمن وات کڑت اور یہ وعد قرآن پاک ومن یتق اللہ یجعل له مخرجا اس انسان متقی آس پرہیزگار آس خدا آس کھوچن یل تمام لکن آس ترن فکر آز پھسے آز نترائی سہلاب یل نترائی بنیل یل نترائی پھلین یل نترائی پھلین یل ون چھ بچن باتا کی اللہ تعالیٰ فرما یج اللہ مخرجا سو انن بہ تتہ کڑت سو انن بہ سو کڑن بہ تتہ کیاز ومن یتق اللہ یہ مے کھوچن یہ متقی پرہیزگار بہ کڑن خاطر کانت کان جائے تمس تک کڑن اس لیے چھ اللہ تبارک تعالیٰ نیک اعمالو برکت ایمان والس روش کرن جنات چھ ہیکن قریب واتت تمس کہین خبیر شیاطین چھ ہیکن نکھ واتت کہین کیاز نیک عملو برکت چھ اللہ تبارک تعالیٰ تمس سی زبردست لشکر اکھ تھون غیبی لشکر اکھ اگر ظاہری اسبابن ہنز کمی تہ تمس آسہ پروردگار چھ غیبی لشکر سی تہنز کمی دور کرن چاہے سو پتہ جنگس منز ٲستن چاہے سو گھرے ٲستن کن تہ جائے جنگ بدرس منز مسلمان تعداد کم ناسنس برابر سامان اس بالکل کہین ہم ترکن تہند کھت اللہ تعالیٰ فرمو مے سوز ملائک قرآن پاکس من مے سوز کیا مے کر تہن سہ ساری کمی دور ہمن تمام چیز ہتھیار کیا کیا مگر تمہیں باوجود ناکام انسان ہیک نا آبس ترت کہین یعنی خطرناک آب آ سون آیا تو گڑ کت کٹ ترین مگر صحاب صبن جماعت درائے پرہیزگار متقی خدا سند ٹھٹ تمو دو اس بت یہ سا قدل ودل کہین مگر حکم سے دتمت رسول پاک سز مت تھی گزو پلن جائے مگر اس کپر ترو اس جائے یہ ترنس صاحب صبو کر مشورہ اس کیا کرو دبک اس حکم دتمت رسول پاک سر سمو اس لیے خدا سند ناو ہے ترو گڑ کت مز آبس من سمندرس مز اتے یہ سن فرمو خدا سند ناو ہے ترو اس دمی تنجائی کام اور حکم سے دتمت رسول پاک سر سمو سبحان اللہ یل یمو گڑ ول کت مز آبس مز گڑ پکان اتھے کٹ زن پکان تم میگڑم پیٹ بالکل یعنی اتھ تل قطر چھنا لگان تل قطر تل قطر پیٹ کن پکان برابر پیٹ کن پکان یم ات اکی صاحب صاحبس گو پیال ار کیا گوس نیو آبن پیال تمن ہو پیال نیو آبن اتی ون دس پروردگار بہت درامت چانہ کامہ ہند خاطر یہ پیال مے ضرورت کیا مے سفرس من یہ پیال مے گژھ بڑ پریشانی پیال نیو آبن برحال یم کھت بٹس کیا کھت ہوت آبس کھس لہر کیا کھس لہر یل کھس سو پیال دت تم درت بٹس کن کوکن دتن درت دپن حض رات سر چون پیال کیا نمو اس یہ پی وی چا وش اے تھاپ دت چینس پیالس یہ پی وی چا الگپ وش پیال کور حض واپس اتا اس لیے فرمو پروردگار اگر چھ میون روح یل تروتن تیل کرس رش تھی کٹ ات کٹ پنہ نیک بند رش کران چھ اما امیک معنی کیا گو اگر ژے یل تروتن روح نون تیل کرس رش اگر ژے بند تھوتن کری تیل کرس رحم یہ قرآن پاکس مضمون
الله تبارك تعالى فرماون يلي انسان شنگن يلي انسان بجوز تهند روح باند ثون كري پانس نش الله يتوفى الانفس حين موتها والتي لم تمت في منامها الله تعالى فرماون دون هند روح چوز بنيون كري آكيمس مارونا اس تهند روح چوز نيون كري بي يس شنگي بي يس يتي تمي نندر آي بي روح كري گوڑ كاي گوڑ ساز بي نيون روح كري آتي تمي نندر تيوان دشمن روح تيك باند كري سوال پت کیا گژھے اللہ توفى الانفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت فرماون اني شنگن ولس اگر بو فاصل کر ان مرنو کمیو تل چس نو بو اوند روح صبح یل تراون بجتاون باند کر مگلو کسے پت باگن کیا چس کرن ويرسل الاخرى باقی روح سک یل تراون یل می تیم یل تروی تیم ٹکن ٹکن گسن پنس مڈس مس پنن وجودن واس اور سوچ دیوان لاڑی پھرنا تو گو ہوشیار گو شنگن والے شنی پتھے میو رو نمت کمی اس تھومت کتی اسک اور آز ونگس یل تروک تو یہ کم ترو یل بہت کت گوس ہوشیار یہ اس فرماون رسول پاک صلی اللہ علیہ وسلم پنس دعا اس من سانی تعلیم تربیت خاطر کہ اے میانی امتی چیل شنگک سازی ونن پروردگارس اے رب اگر چه میون روح بند توت کری تیل کرزی میں مغفرت تیل کرزی میں کیاج بیاک عالم چھنا ینو بول ونی چه یلائی تروتن پگا دعا خطر بی تیل کرزیس حفاظت کیا کرزیس روش کرزیس کیاج مغفرت چه ضرورت روش چه ضرورت مشایخ فرمو موت کت کر تھی انسان یاد فرمو کھا مراقبہ سے جو کرن کیا مراقب شونگ انسان شنگن پت پڑھن آیت الکرسی چار کل وغیرہ ام پت کر یہ مراقب کہ اگر بہ صبح یل تروس اللہ تعالی ہن تیل گس بہ دفتر تیل گس بہ زمینس پہ تیل گس بہ مزوری تیل گس بہ کالج تیل گس بہ پنس پنس کارس یا پگہ آس میں فلن جائے گھن شہر چھم گھن جم چھم گھن پگہ آس پروگرام آن ساروی تھمت بن بروٹ آن تھمت خاص طور سے ازک زمانس من یہ بنوت پروگرام مگر سوال یہ زن تروک نی یل شنگن پت زن تروک نہند روح یل یہ کت گھ یہ کن نہ گھ بازر نہ گھ دفتر نہ گھ دکانس پہ نہ گھ کالج نہ گھ ڈیوٹی نہ گھ مزوری نہ گھ سالس یہ گھ نک دوستو امس گھن چار ناچار قبرستان کت گھن تو مشائق فرمو یل سا تھی شنگو شنگن وز ہسا کر یہ تصور اور اگر بہ یل تروس پروردگار تیل گھس بہ پگہ کت گھن اگر بہ یل ترونس نیے بہ تونس بند کرت نندر مز تھون میون روح بند کرت صبح لگ پتہ گڈ لگ گرک پتہ پتہ لگ ہمسائے پتہ یارن دوستن پتہ اور یور کر فون دپن بابا گزرو فلانو گزرو یہ روح ہے کہ اللہ تعالیٰ بند کرت وہ ورس تہ ژتجی ورس تہ پنژہ ورس تہ دہ ورس تہ یہ روح یمس بند کورن تمس یہ موبائل یوت آ تیوت ات اگر پتہ تھوک لان بند کرت یہ چاہے معمولی درجک استن بڑے درجک استن لکٹ استن بوڑ استن یل اگر کنیکشن تھوک پتہ کن ثٹ تی چل کا کسی اس لیے فرماون اگر چہ روح تھو بند کرت صبح گئی کریک سرسی گامس فلن گزرو مکلو سب سوری قصہ دفتر وفتر تہ بیوٹ ونک دفتر گھت کھین امس کیا کریں وی سرانک انتظام کورک سرانک انتظام سران پٹ انک سران دتوس کفن وولوس توبت بورک پکو سا جناز گاہس مز پکنوک جناز گاہس مز امام صوب کت بروٹ کن تم کرنا صف سب گیا سا برابر آنس گئی بس کر تم ثور کت یہ فلن صب یہ درو اس من اگر ون امس کن سی لین دین آہند بوجھ یتن یا اہند مول یتن یا اہند نیچو یتن سہ ہسا گھس تمس سی کرن رابطہ کرن امیک معنی گو اب یہ نہ لینے کے قابل رہا نہ دینے کے قابل رہا مکلو سوری سوری کیا مکلو امس مکلو دنیا سے تمام رشتہ گو ختم نمس وی باغس سی تعلق نہ دکان سی تعلق نہ زمینوں سی تعلق نہ گاڑی سی تعلق نہ پنس ملازمت سی تعلق تاز خبر کتہ بڑ افسر سوال ون کیا ون کہین ون یہ گرک مالک شاہ گرک مالک چھن کہین کیاز گرک مالک اس اوتان یوتان شاہت الموجود امس روح نمت بند کرت ون گئی ساری جائیداد منتقل وارثن کن اس کے ہاتھ میں اب کچھ بھی نہیں ہے دتو پھوک چلو گو جناز واتنو قبرستان تھوک قبرستانس من بٹھس پہ اگر قبر تیار اس
تیل چھو پھٹا بڑ والون کات مز کابری مز اگر پوہر کھنڈ لوگ بین کابری تیتس کالس پرائیڈنس مگر کتس کالس دہن منٹن بنان منٹن ایڈیس گھنٹس کابر گئے تیار ولی ہوا زنیو نز یوری دوستو اتانیو سی کالی نس پیٹ بیہوان اتانیو سی بیڑس پیٹ شنگن اتانیو سی آسان میں شاند گوند کامل کیا کیا وہ یہ تروو کی تروو سدی میس پیٹ کات پیٹ اگر ادر میو چاہ ستی تھی یہ کیا چاہ ستی بسم اللہ والا ملت رسول اللہ صدم کروک باند بود کروس کبلس کن وار وار کرک کبر باند اد یا کنیل سید باند کرک یا نچے ٹھیلو سید باند کرک یا لکڑ کیا لوگ ہوس کیا نکر ہوس کرک باند یہ چا کرک کبر باند دبکے آدیوز چیل اتمی چی کیا دیوز لیونی دن سید دیتو اس چیل خوری سید دیتو اس چیل یہ کرک باند نچے تیمیس تریش گلاس نچے تیمیس ایت بجلی نچے تیمیس ایت گنرڈی نتو ہوس شما نتو ہوس بیٹری کوئی چیز تو ہوس بلکل نگرک کان چیز نی یہ زن دپی ون انتو میں آخ چیز گریک شاندگون دن توم کالین ان توم تھرماکول ترائی توم تل بکت کٹ روز یتی یت منس کروز بند ہوا خاطر کن بالکل کہین کرک دھمت قبری اللہ اکبر پت کرک پیٹ قبر برابر دوستو فرمو کہ چاس کرزی پریت دو شام بھگ یہ معاملہ پانس ست ثی مراقبہ امیک کہ بہ گزروس ون کورس قبری من بند ون یل قبری من بند کروس کبر غرور تہ مکلو اس امس ناز اس پنہ دولت پہ سو مکلے اتن ست کہین یہ کیسا ہمو ٹنگر دج سمو کیا واپس توائے فرمو میون امت کن سات دھوکس من سپان مالی مالی یہ بلڈنگ کن دیتی مینی گاڑ کن دیتی مینی یوت بوڑ باغ کن دیتی مون فرمو غلط چی یہ چون کی حضرت تیل کون چون کاغذ میانے ناؤ فرما اکل تو افنیت اے میانی امت چون اس یہ چی کھوت پتہ شرپیو یہ چی کھوت امیک مانے گو اگر چی کھوت ون شرپن آج چھ گارنٹی کی کھیت دراو اندر نبر کن آئس دروک الٹی آئس سوری آو واپس سوری آو واپس اندرم تان انس کھڑت بہرحال دراو یوکن وما کھی بھی واپس ہون اس اتھی بہت بچوت سو آو تم کیو سوری امیک مانے گو یہ چی ون شرپن چھ یہ آپ کا نہیں ہے یہ فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم ما عقل تو افنیت اصل دنیا حقیقت کرک بیان وما لبست تو ابلیت اے میانی امت یہ چا لوگت یہ چا لاگن پت اس پرون گو پچن چ ترائت سوس چون سوس سوال یہ لگت فرموس نا اچھے نے گارنٹی کہ یہ چون کیا یہ چون یلی گزریو یلی گزرو دوستو ونیو کٹنا سا یم پلو نبر کن صدر تی کڑ نبر تمام پلو کڑ نبر اور کفن ون دکان پہ کس تان گاس تھی من وولک اس لیے فرموس یل چانی میاد چون چی ٹھے میادس من حالانکہ میاد من ہک کڑ تقریباً کہین یہ چھ لگت یل یہ چون تو ہو یہ باغ کت گول چون اس لیے یہ دراو دنیا من سب ٹھاٹ پڑا رہ جائے گا جب لت چلے گا بنجارا فرموس ہاں البتہ اخ چیز چون کیا سو چیز اس پن زندگی من حوالہ کورت پروردگارس کمس اس رب سند موجود تھوت سی موجود چے نش فرم ما عندکم ینفد وما عند اللہ باق اے دنیا کے انسانو اور مسلمانو یہ کہتا تہ نش ینفد سہ گھس اک دہ ختم سہ مکلے وما عند اللہ باق البتہ یہ پروردگارس اس تہ تھو سوزو فرمو سہ روزو باقی سہ ہک ضائع گھت کی یہ پروردگارس حوالہ کور سہ ہک نار بج گھت کی تات ہک سہلاب نت کی تات ہک چور گھت کی تات ہک بی آفت یت سہ موجود امیک مانے گو یہ کیسا تہ پروردگار سن خطر خرچ کورمت آسو یا یم کی تہ اعمال کرو تم اعمال روزن موجود زمیندری اسن کرن دہن ورین مود مکلو قصہ دپوس اہن حضا سہ محنت چھ تتھی ڈون کل تھی وڑ تھی بادم کل تھی دکانس پہ گمت پنچا وری پرمو سہ دکان تھی ٹاک نور ہت کہین گویا ما عند کم ینفد یہ کیسا چی نی سہ فنا مکلو اتم رود کہین اور سرس یہ لاسٹس پہ فنا کل من علیا فان ام پتہ کیا کریں امس سی معامل یہ وچن اس کی مگر یہ فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ اہند رو اس کڑت اسک نمت سی واپس ان سی ان آ سا واپس ان امس انسانس تروک بی روح من یہ تازہ گزرمت اخر ون پانچ شہ گنٹ ٹور گنٹ ترے گنٹ برو گزرو یہ
ایتیگالس کیا گسته است؟ اونی موجودش روت را واس به یکو بیزند برا بر تیته کردیت کردی دنیا هستن دوست. امپاتی نه زمالک یورک عالم گو ختم. رشداری نه وان کیه انسانی نه میل بیتیه امپاتی ملاک ملاک کیا جن فکشفنا عنک غطاء کا فبصرک الیوم حدید. ای انسان آز تو جاش پرت ثوت چانن چشمن یوس عالم چه آزتان شیطان وریان باز نه آوی نکیه سو عالم یی چه وان کیس باز نه. اس لئے ملائکین برونٹ کو نیم کرن سوال جواب ہے مس کیا سوال من ربک گنک سوال اللہ اکبر پروردگار اس متعلق پروردگار زانی ہے نا چون رب کس کس ہو سی جو رب یس چا دنیا از مز چانا ون ہو سی یم چا جسم ہو سی جتمت یم چا اچھن گاش ہو سی جتمت جماغ ہو سنے جتمت زیو ہو سنے جتمت آل آیال ہو سنے جتمت مال دولت ہو سنے جتمت یم یس وانس ہو سی جتمت یم چون جسم ہو سی بنامت چون روح ہو سی بنامت من ربکا من کس سو پروردگار سو زانیہ نات سی اللہ تعالیٰ بچے ان اگر ہم سو زونمت ہے ایسن ہم سو سرمت ہے ایسن یا ایسی رودمت روٹی کپڑا اور مکانا سوچی سوچ پیو یہ مکڑیو کسائی حدیث پاک اس موسی یہ دی بچی بیاد بھی ہا لا آدری لا آدری میں شنو معلوم ہے میں شنو آخ سوال پرسنس پروردگار اس متعلق رب العالمین اس متعلق دویم سوال پرسنس دین اس متعلق من رب کا ما دینو کا وان تو کت کڑ ہو سک زندگی گزارن دنیا زندگی میں کس طریق ہو سی چھے اگر یہ آزاد انسان ہے نہیں بچ وطن وال آج چرسک موقع سے چرسی شرابو کا سے شرابو زارو کا سے زاری چور وغیرہ ہو یہ ہے ابھی میں نے کوئی مسلم دین نہیں تماشوس آن چور اس کو دین شراب اس کو دین ابزیر اس کو دین حرام کور اس کو مسلم دین نہیں کہیں دین رست ہے یہ دی بچی بچی آج سوال اس پر نبی افسوس کی بات لا ادری میں اس نے پتری میں کس دین سے اختیار کروں تیم سوال پرسنس رسول پاک صلی اللہ علیہ وسلم متعلق نوم صاحب زانے کا یمکم گئی یون چیا تعارف کن دوستو اللہ تعالی بچائیں اگر ہم صرف ناوی ہوتا ہے بوزمو دنیا آسمان باقی آسن پتا ہے اتباع آسن کرمت کیا یقین آسن ستی ہوند کیا ایمان آسن تین پاک ذات اس پیٹ کی ہیں تین حقوق آسن برابر کمی کی آج سوال اس پیٹ دیئی بچ بچ پننے تک امی دبین ملائک تیلی کیا کرنے آخی اور تیلی کیا کیا ہے تاکی اور چونکہ چامت کلی یہ سمی سیٹ وری ستت وری زندگی یہ سامس دن سو سم سوری لاجمت پنیس مکان سکنیو زالا بن یا باقی پنیس باگس باگس امی اس نے کین کرن امی عالم قطر بس یہ مجرم قرار دن اور امی اس کو عذاب ایتی پر شروع دنیا اسمانس کسی اللہ تعالی بچائی کنس کر دو دگ دا انسان چیسی ون علن والن اولاد چیسی ون علن والن ڈاکٹر چیس نیون اور تچیس دوا دیون للناون اگر تر آس تو آب بوتل تون اگر گھر آج گا تو واو کر دوستو قبری من اگر کس عذاب گسی اگر تمہیں صرف لڑکان پھٹرت یوت تین صرف تین دگمان یوت کرت یپر تس فریکچر نوم نڑ تھی ہم تس پتھ کن پھرت کلو تہ دگوس خون وسان اگر پتہ امس بی کہین آس نا ماس کمی مگر امس کس تل تھود امس پہ نا کم ات یہ کر کیا یہ گسہ کت پتہ اگر امس قبر من امکو زیادہ عذاب اس تیل کیا کر بچائے کس اور کس گس امس یہ دیا کریک ون کس دوستو کن ون امس درائے ساری گرک واپس تمہیں بہت تھی اور اگر ام یہ دنیا من روزت دنیا کم تس کرم تک ضرورت اک مگر امس آپ پریت سات یاد آخرت قبر مدان معاشر ایمان وول یقین وول دوستو ترشونی سوالن دی جواب کچن دس مر ربو کا دبک ربی اللہ میون رب گو حضرت اللہ جل جلالہ شاک بالکل شاٹس مز ما دینو کا ون دین کیا اوسی کا دینس پہ اس گزرم زندگی لکچار پہ مرنس تھا دین یل اسلام میون دین میون طریقہ زندگی اس اسلام و ماذا تقول لہذا رجل نمن صاحب متعلق کیا عقید چون یم زانے کا کن لہذا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون ٹوٹ نبی محمد رسول اللہ بہ زانک نا بہ زانک یم دپنس چانہ بتل ترو اس گڈنتھی فکر سدک صحیح جواب سدک نم کنا مچل عروس شنگ مہرنی پہ کم سند پہ مہاراج ونس نی شنگ مہاراج سند پہ مرد استن زنی استن شنگ مہرنی ہند پہ امیک معنی گو یل مہرین گسن چ وریو دوستو گڈنک دو چھن تمی دپن ول باتران تمی چھن دپن کم ول چھ تگن اصل چائے کرن ول چائے کر نہ تمی چھ بالکل تھون عزت سان احترام سان تمہیں خدمت کرنے خاطر تمہیں ساتھ
حشموج یون زام یون درکاکن یون باقی یون سہیلی یون امیک معنی گو اے بندے مومن ات کڈ مہرن روزن چ احترامس من اکرامس من بلکہ مخدوم چ آسن ست ام سات بنیمز مخدومہ تم سات چن خدمت کرن نش تمس خدمت ہون تم سات گس صبح ات کڈ مخدوم کیا بن نام کرم چلو روس یہ فرمو رسول پاک صلی اللہ علیہ وسلم اس نے اخ فرمو کی فرموک اے میانی امتی یتن سے موت مشید گچھی آز نت پگا یہ دو پگا نت کل کیا چھ یون یعنی یہ چھ ضرور یہ گڑ آمس کیا مین بڑ بابن تی وشی وشنا سانی مال تی وشی سانی ماج تی وشی باقی سانی ہمسائے و رشدار ہو یہ ماشی بروٹ کن گزرے آئی یہ منہ جناز پڑ یہ منہ کفن دیت یہ منہ گسل دیت یہ منہ زانوک دوستو تمن آئی گڑ پیش کس گڑ یہ مرنج گڑ یہ ملک الموت سنس گڑ یہ مادان آج امی قبر ہنس گڑ یہ سوری آ اک فرموک یہ فرموک اے میانی امتی یتنی چا موت مشید گچی دویم فرموک وال بلا بلوگ مانے گو یتنی چا پرون گسن مشید گچی کیا پرون گسن ددڑن یتنی مشید گچی امی مانے کیا گو کل من علی آفان یہ کینسا دنیا از منشو لاشت چت فان اگر بون کزا مضبوط تچ دوستو پانچ ہت ویر شی ہت ویر ست ہت ویر ڈائی ہت ویر ات سسر اچن یہ چوہکن پیچ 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 تو مکلن گئی ختم پتہ اگر سہلاب آو تو نین پانس سوشنوٹ بجن بونین تو ہوش مزن چن کتھ مکان آس اگر کتس کالس کی نت کی ات لاسٹس گسن یا گس کھانس دس مکلے تھی یا وار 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 سڑ گل پی پیچ پیچ وس دنیا مز کم کم بلڈنگ وس پی کانس درائی ثور ہت وری کانس درائی ترے ہت وری مضبوط آس باوجود مگر لاسٹس گئی خست مگر بادشاہ کم کم عمارت آس بنام کچا مکلے کچا موجود اس لیے دنیا کس پریت کن چیز لاسٹس پران گاڑی نو اگر کتس کالس دہ وری درائیس اٹھ وری درائیس نو وری درائیس بہ وری درائیس لاسٹس چل خراب گئی دن کبڑس کمس دنیا کس پریت کن چیز لاسٹس کیا آسان پرون گسن بوٹ آسن کوتا اعلی درجہ یہ لاسٹس چھنن پلو چھن لاسٹس قالین چھن لاسٹس بان چھ لاسٹس پہ دن ہمس اس بان سمرا وول سہ پہ نیون اتنے پہ جمع کر دنیا کس پریت کن چیز لاسٹس پران بس اے میانی امتی ست گھک پرون ست گھک انسان کت کٹ پران انسان چھ پران ات کٹ امس بجر دور گیا سفید دن ژلس نیرت اوتان ہٹا کٹا بڑ مضبوط ماز بروت وار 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 ہنس اڑجہ ننہ نیرنہ اڑجہ درائس ننہ اور اڑجہ درائے بتس تہ بدلے شکل وار وار توتان کلین کھسن ڈون کلس کھسن ڈون شانن پہاڑ کھسن اک کوئنٹل تلان پت کن ون آس تیوتہ بجر ون تجن پہ لوڑ ہان اتس من آس شریف دس اتس من اور وار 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 کھسن ہیڑ دمس پورس ہکان کھست کی ون ام کھت زیادہ کمزور گو ام کھت زیادہ کمزور گو ہت ون تانو رخصت کر وس نمت کہین ومس اخ تلان یمند بیاک تلان یمند اد چکن باتھ روم اچت بہادر کوب دراس فرموس ات کٹ باقین چیزن لاسٹس پہ فنا گسن پرین تم گسن اے میان امت ست پران ست کوت حاضر گھی پرون دپان ات آز مشرف حس گوت مے حس گو سوری مشید چھنا ون دن تین ون کامہ ہند کہین میاد ون تیت پرون ون اخ مین جوڑا تار بس اتلو نہین فرموس پرون گھک پہ یل قبر من ترائنس دوستو پہ گھ وار پرون ات کٹ توتہ بڑائے اڑ کانکڑ یہ توتہ معمولی ماز چھ بدنس پہ توت شاہت الخاڑن والن نظر گزر دن کن سات دنیا مزے اچھن گاش گھن کن سات دنیا مزے زیو بند گھن اللہ تعالیٰ بچائن کن سات دنیا مزے پالش گھن پہ ہکان یہ لڑ پھرت کی دپان ہے ون گئیس اللہ تعالیٰ بچے زخم چیز گمت کت شانن زخم گمت ون امس پن شر بس تمس تلان تراون دچن تلان کھوڑ تل اگر دچن لڑے آنٹہ وادن ات دچن لڑ اگر کھوڑ لڑے آنٹہ وادن ات کھوڑ لڑ یت پوزیشن پہ تم تھائنس یہ ہک پان پوزیشن بدلوت حالانکہ اکہ زمان ہٹا کٹا دوڑ دھوپ کرن وول انسان گھر خاندار بہادر مگر ون ووت ات حالس ون یل قبر مز تروک تت دم تت قبر تت چپر میچ ہسا میچ پہ اگر ششدر تاو سہ دڈن اس انسان مازو یہ دڈ نا اس لیے کفن تہ مکلو ام پہ تور جانور
تاتشي اندركين بمبر آسان كيمي آسان تاويل دوزر لاغن كونجاي پاتشون تيم جانور هاري واري تيم چاسن پتكين تلن تيم كيمي حالانك اتقاعد اسنو بازار كيمي باسن زمين كيمي سيد بريت اندر اس لئے كيمي آئي لوگو كون گگڑ آئي نول آئي قبرستان اسمان آسان تيت گگڑ يتن کا انداز شو سوسن منش كيا جيس تاون برونت قبرستان اسمان اس ایران پیٹھون متیمو یہ پوشا کس ان کی مشکل سچو گگر چالن کیا شی اسنا ہنگ تو منگے تیل تیان گلاب لگی تھا گلاب سے چلن گگڑ کی ان کی مشکل سچو نے قریب یوان گگڑ کی توے موجب چ قبرستان میں واریا کم گگڑ آسن ناسنس برابر یہ چ سوسن منج گج آسن یہ چ تحقیق کرمت یم زن یم یم اگریکلچر ورلڈ کہ آت مشک تھوت اللہ تعالیٰ ہن تیوت اونمت ایران پہ تمو پرانو بزرگوں ست کسا ہمدردی تمہن اس ست اللہ اکبر کہ مرت تہ گوس نمس گوس کس سون نفع واتن اس لیے کہ دہ گئی پھٹ یڈ یڑ یل پھٹ تس تو اڑ کم اندر پیمت انسانس پہ نس یپ کن آئی بیا جماعت اک نی اش کھت بینو بت کھت بی کھی زو اڑ ثہ یپ نشت کن چوک دماغ اما تم سات کیا انسان کرن یم سات تمس کان آس کھان گگڑ یم سات تمس بوت آس کھان یم سات تمس نہ مس آسن کھان انسانس اس بڑ کبر غرور پنس طاقت پہ کرٹی ولس اس زیادہ پہن دپن مے کس پوش تمس تیل کھیک نم ماز کھوک سوری مکلو کس سہ اس بیاک سہ جم کرن وول تمس یہ چیز مس بنام تو پانس چھا کن تت پی کی مکلوک سوری ہر پیٹ بون تان ہڑیوں کا ڈانچہ نہ کالا رہا نہ گورا رہا یہ فرمو رسول پاک سسم اور اگر قبر وسط گئی دوستو رب تس اوڑ میز تس اوڑ سوری کی وقت اوڑ یل واریاس کالس شین رتن دورن دون ورین چورن ورین پانچن ورین میز رود امس پیڑ امس کیا گزرے ات گو پیت پیت توے چھ پرانی قبر یم سات کھنن چھ آسان نو قبر تت چھ پرانی کھوپڑی نیرن تت چھ اڑجی نیرن یہ انسانس سوچن اما یہ آسہ کان زوٹ یمک آمک یہ آسہ خبر کس تان بوڑ تھج پایو کا بوڑ مالدار انسان فیکٹری وول انسان اس کا یہ حال ہے آج دوستو اک زمان آج سانی اڑجی تسن قبر مز تتن کھنن بیا قبر پت دبن پکنائی اکنی پہن کہاں کل ہیر تن پتا کت پہ انسانس کبر غرور یہ عوام حال کمیک مگر وار گھر جینس من تاون یم خدا سن ٹھٹ تم چن موجود تم کیا آن تمہ تفصیل ون مے موقع کی مسلم شریف من روایت موجود ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء انبیاء علیہ الصلوۃ والسلام تتھی برابر کیا زمین پہ جو حرام آمد قرار دن سہ ہکن تہذ بدنی مبارک کھیت کی کر شہدا صحابہ کرام اولیاء کرام یہ زی قبر تریہت وہر کھوجک چورہت وہر کھوجک اور تہ گھ تعجب ساڑھے ترہی شیت وہر کھوجک دون صاحب صبن قبر کچن سہس اخبار سے درو تم کنوہ شیت کنترہس من شاید پورچ میں یاد کی اور رسالس مزہ مضمون درامت دو ساڑ ساڑ ترہ شیت وری گمت تم یل کھوجک تم کیا کھول سہ زیٹک کہانی دریائے دجلس نزدیک تمہن آب یو تپ تم آئی بار بار بات چیز خوابس مز اس کڑو یت اس کرو بیس جائیں منتقل تم سمبر علما تم سمبر ساری مفتیانی کرام مے دیو فتوا بس یہ خواب وچن یہ حقیقت کیا تم دس بالکل قبر یل تیار کرک پتہ یل تم صاحب تم مز کڑک دوستو تم یت کڑ یور ترمت اسک تتھے کٹ کڑک تور تھی برابر تھے کٹ اور تم سات کچھ بوڑھ کلم تم سات یہود نسارا کلمہ پوڑمت دے ثدہ شیت وری ہن گھن ثدہ شیت وری زمین من کت کٹ رود آج تین موجود ثدہ شیتن ورین نا لکڑ روز نا دیو دار تہ ختم گھ ششتر ختم گھ اور تمو دب وچو ان ٹیسٹ کرو ان اچھن ات کٹ صاحب صبن کم حضرت حذیفۃ ابن یمان رضی اللہ جابر ابن عبداللہ ان چشمہ بار ات کٹ تھود یل وچک تمو پن دوربین لگ تمو تمہ سات خوردبین لگ تمو تم سان میکراسکوپ لگت دن ہسا ونکس رونق سہ یہ چشمہ مبارکن یس انسانس مرنے پہ پانچ منٹ بعد کچھ منٹ بعد مگر دوستو سون عالم سی اس لیے انسانس وچن بہ نیر یمہ دنیا مز بہ گھس کامیاب گھن پریت کھا انسان یسن کامیاب گھن کامیاب کت کٹ گھ ناکام اللہ تعالیٰ بچین کھا انسان چھ کن مدانس من ناکامی خطر ووتمت آج تان کھان باپر چھ باپار کرنی نقصان موجود پریت کھان باپر پریت کھان انسان یل تہ کن مدانس من وت کمہ موجود گھن کامیاب گھن موجود مگر کینچن ہند نقصان چھ لگان جل جل پتہ کینچن ہند نقصان چھ واریاہ کل پتہ آخری کتھ بوزو بڑ دلچسپ گہرائی سان مثلاً
اکھ شکل تہ نبر کن پٹری پہ کنن کیل یا ہاک وغیرہ دوستو نون شیتن اس محال اونمت شامل بھائی گنزرو غلطان سوری مکلو کن ساس روپیے اس آمت کوتا یا کہہ شیت روپیے اتی تر امس فکر مے زون کن مے ہور زا ہت روپیے ہت روپیے زون یہ ترون چندس الحمد للہ رب العالمین بیس شخص گئی سبزی خراب سہ کی سبزی کنن تمہیں ایک شامس گزرو غلطان تمہیں حضرت اٹھائیس شیت آمت کچھ تمس تر فکر مے زا ہت روپیے گاٹے گمت ساس اس مل وی یم زن زوٹ کاربار آ کورمت مطلب تمہیں آن پیٹس پنژہ ساس ہتم ڈونس دہ تر لچھ آن ہتم ڈون امس زن ون شامس بھائی لالو ٹھیک زون تک ہورت یہ کتنے شامس بھائی شامس ہک ونت دپ گبر بہ کت ون ون کی اوڑ مال کلین پہ اوڑ چم گلڈاؤن اوڑ چم ہوکنت اوڑ بہرین من اوڑ کنم یہ ہک آز ونت یہ ون پن نفع نقصان مگر تری ٹور رت پتہ یہ ون اپریلس من مگر یہ زونمت آوستو ہاتھ روپی نیے امس ساسن تو لچھن من زونمت اللہ تعالیٰ بچائن اگر ہورمت آن امس ہاتھ روپیے ہورمت امس زبردست ہورمت ممکن امس ما پی پن ہوٹل کن امس ما پی پن مکان کن یہ واپار پن زمین پہ کن امیک مانے گو امس تر فکر پن ہار مگر ٹور رت کت دوستو اس زندگی سن یہ سودا کیا سودا کت کٹ اللہ تعالیٰ پرمان یہ سودا یا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم ایمان والے بہ ون تہ تس تجارت اس تھی دوزخہ نار نش بچائے تؤمنون باللہ ورسولہ سوال یہ کہ انسان اس گزرو یل مود یہ امی سات لگن پتہ مے زون کن مے ہور ڈون سودا نیے ہات سودا نیے دوستو زندگی ہن سودا کمیک یہ دراو دنیا مز ہورا کیوں اگر زون تیل میلے جنت کیا تیل کیا مینس نم سن مرگ ون مرگ تر برو کن کہین یہ دنیا لائی اگر سوری دنیا اکند آس حدیث پاکس من سوری دنیا دنیا دولت فرمت تیس حیثیت چس نہیں یوتا اک انسان جنتس من پن کم چ پتھر ترائے کیا ترائے یم سی گڑ پکنا سہ کم چ تیس زمین تیس پروردگار یا دنیا بدل کھین یا حیثیت ہی کان فرموک مچھ پاک تس نا حیثیت کی مچھ پاک ادا پتہ یہ سا تک گاز تو زر نا سوال تیوت بوڑ جنت یہ کتنے ایمان کس بنیادس پہ عمرن ہندس بنیادس پہ سول شروعس من پڑھو میں سورہ شریف تشریح کروس نہیں تر سورہ شریفس من اللہ تبارک تعالیٰ یہ بیان فرماون کہ بنی آدم کت کٹ گھس کامیاب جنتس کت کٹ واتہ دوز کنش کت کٹ بچے فول اثر قسم چم اثر قسم چم اک مانے گو قسم چم دگر نماز ہند بیاکھ مانے گو قسم چم زمانک یعنی زمانس کن ترو نظر وچو ہارن والے ہورا کن یہ صرف پرون زمان کی ازک زمان اور ترا نفر اخ ترہ وری گئی اس کمپلیکس بنا کچھ وری جوک ما ترہ وری ٹور پانچ پور یہ کی دولت سلجن تات کرایس پہ اس دمت یوت بوڑ کمپلیکس اڑ دکان اس پن دوستو ترہ وری گئی برابر تقریباً کچھ وری یعنی گڑ پہ زمین ہین پلاٹ پتہ کیا تین وغیرہ یہ ساری چیز ون فٹ گمت تمام وغیرہ ہو اور درا سہلاب تم نیو سوری کمپلیکس پانس سی اللہ اکبر امس زیرو پہ شروع کرنا کرن ون کتہ انی بیس زندگی یہ بنائے بیا کمپلیکس وہ تو لے گیا وہ تو باقی لے گیا دوستو اس لیے نیو تم سوری ڈیت ات کیا رود یہ برموک ول لسر قسم چم زمانک انسان چھ نقصان وچو کمپلیکس ول گوا نقصان کن اکس نفر باشت کل کس باشت کل چھ روک کی باشت ژونٹ کل تو کاشت تو نمنمت کل دینس کس کاشت تو آپ کل چھ ٹوٹل بقایا کس تین باسن یتن باغ تک باسان سیود ونکس سہ سو آڑ ون کتہ نقصان گوس اللہ تعالیٰ فرماون قسم چھ زمانک ترو زمانس کن نظر انسانس لاسٹس نقصان لفی خسرن زبردست نقصانس من تیل کس بچہ یم گئی دنیا نقصان یہ ہی رکور گھت چلو ٹھیک بوڑھ مہنو بن تو کم از کم ہاک بت کھی مگر مرن پتک نقصان فرمک سہ نقصان ہک پتہ تلافی کر تمش کی تیل کس بچہ آمنو وامل الصالحات ایمان وول اعمال وول بچہ یم زو چیز امیک تعلق انسانس پنس ذاتس ست وتواصو بالحق وتواصو بالصبر یمن دون چیزن ہند تعلق امتس ست حدیث پاک پڑھ میں ترجمہ یوت کروس الکیس من دان نفسہ گاٹل اس نش گو گاٹل سہ یمس بڑ بلڈنگ آس نش گو گاٹل سہ یم لچھ بوت کرور بوت ہتو عقل مند قرآن حدیث پاکس من فرمو بہ ونو عقل مند کس گو حضرت کس حس گو عقل مند الکیس من دان نفسہ میان امتک عقل مند گو سہ یم پن پان پابندی شریعت بنو پابندی یہ اصل عقل مند تو گاٹل بیاکھ مانے گو یم پن پان تمام گناہ نش بچو
الكيس غاط العقل من دانا نفسه وعمل لما بعد الموت پت کرن تم اعمال يم امس مرن پتھ بكار زمینداری ہی نہ مرن پت بكار كہیں دکانداری ہی نہ مرن پت بكار كہیں یم چیز امیک تعلق یڑ ست كیا روٹی کپڑا اور مکان مگر زمینداری دکانداری کاروبار ست ہیک نہ معاشرک میدانک مسئلہ حل گشت والعاجز من اتبع نفسه هواها وتمنى على الله فرمو اس ونو بیوقوف کس گو اس ونو سانے نظر من گو بیوقوف یم چیز کاروبار توک نہ کروں کیا تم تا نادان امس پاگل مشو پتہ بیچیر سی کیا گو گو سانے نظر مسو بیوقوف مگر فرمو نبی کہ اس ونو بیوقوف کس گو کس اس ول عاجز من اتبع نفسه هواها یوس ہمیشہ پنس نفس اس پت پتہ اس پکن کمس صرف نفسانیت اس من صرف خواہشاتن من صرف حرام اس من فرمو کہ میاں یوم تو بیوقوف تو نادان وتمنى على الله وتمنى على الله مگر یپر جن دبن ہنس اخرت اس دبن وچو تا سالش پرواہ شن کہ فرمو کہ میاں یوم تو نادان اس میاں تو بیوقوف اللہ تبارک تعالی بنائے نس دانا اللہ تعالی کرنے سے ایمان کامل عطا اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه جزا الله عنا محمد صلى الله عليه وسلم بما هو اهله يا الله اشكر کامیاب دنیا اس منز تے اخرت اس منز تے دنیا زندگی تے بنا سن بہتر سے بہتر اخرت زندگی بنا بہتر سے بہتر یہ سوری مجمع کرن مقبول پنیز بارگاہ اس منز نون بزرگان کر عمر برکت صحت چ ایمان دولت کر کتا نمن جوانن کر دستگیری این مسائل کر حل این جس کاروبار اس کر ترقی عطا یا اللہ نقصان نش بچاؤ کیم پروردگار اگر مقروض والو سوری نہ یا اللہ قرض والو سوری نہ پن فضل کر مسید یت بشتی کر روش تے حفاظت سر سے کشیر کر روش تے حفاظت یا اللہ بے جوڑن کر صالح جوڑ عطا یا اللہ بے اولادن کر اولاد صالح عطا یمن چ اولاد چ تتا کر می تمن کر روش تے حفاظت یا اللہ یمت بے گھر گئی ات سہلاب اس من یا اللہ تمن کر وین گھر عطا یا رب سردی شین واجن تمن واج واری تکلیف سچی جان قدرت کو واسط ات کڑ اتر سہلاب نو قدرت ہوت پن تے کڑیا قدرت پن تم کر بے آباد یم سہلاب اس من تم زاد ہر گئی تو گزرے تمن کر مغفرت یا اللہ یمن سے حفاظت کر تمن کر یت یور تے حفاظت سانن گرن سانن کاروبار سانن دکانن سانن باغن سن زمین اس کر حفاظت روچ اج بتاو شیطان سی شر نش اج بچاو نفس کی شر نش اج بچاو مصیبت و آفت و پریشانی نش یا اللہ جادوگر نش شر نش بچاو شر گر نش شر نش بچاو سون سمن کر قبول سون ٹوٹے پھوٹے سجد کر قبول سون ونن بوزن کر قبول یا اللہ اگر کان غلطی کے ونس میں سکر تو معاف یم سری دعا کر قبول بتفعل بوصالت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اذان دے دیجئے